السلام علیکم سنگیو دوستو، کیا حال ہے؟ اللہ نے حکم نال سارے ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ سب توں پہلے نویں اچھنے والے سنگیاں دوستاں کی چینل کی سبسکرائب کرو تے بیل آئیکن بٹن کی پریس کرو۔ تے اجے نا ولاگ جناب کنکاں کی سپرے مارنی ہے، تے ہن جلے آں گجر خان سپرے آنساں، تے جس نے وچ کنڈے آرے نی، بوٹی چاٹی نی، ساریاں آنساں۔ تے او فر نال گجر خانہ نا وی کتنی آنی سپرے آئیاں، کیڑی کیڑی سپرے کس ماریوں آئی، او ساری کس طرح استعمال کرنی، اس نا سب کچھ اس ویڈیو میں تساں کی دساں۔ تے ویڈیو پوری تکو، انشاءاللہ تساں کی اچھی انفارمیشن لبسی۔ ہن جناب اساں ٹری پے ہاں، اپنے گجر خان والے سفر تے روانہ ہو گئے ہاں۔ تے ساڑے نال چوہدری طیب صاحب ہے، تے باقی پچھلا ولاگ اساں اتھوں ہی سٹارٹ کیتا سی۔ تے کئی سنگی دوست آخنے تساں اپنے ولیج پر، اپنے گراں پر ویڈیو نال ایڈ کرو۔ تے جناب ایڈا بڑا گراں تے کونی، چھوٹا جا گراں آ۔ تے انشاءاللہ اس نی ویڈیو بہت جلد ایڈ کرساں۔ تے فی الحال ہن اگے گجر خان جاساں، اتھوں سپریاں وغیرہ بائے کرساں۔ ہاں جی سنگیو دوستو، گجر خان پہنچی آئے ہاں۔ تے فی الحال ساڑا بوفر نہیں چلنا پیا، جس وجہ نال اتھے اپنا بوفر ٹھیک کرانے آئے ہاں، ٹیپ وغیرہ، ٹیپ کوئی نہیں چلنی پی۔ اس تو بعد اگے جاساں گجر خان شہر چ، جتھوں سپریاں کنساں۔ فی الحال اتھے آئے ہوئے ہاں۔ اے ساڑے بہت ہی اچھے دوست ہے، بہت اچھا تسلی بخش کم کرنے نے۔ اسد علی کار ٹیپ سینٹر۔ اے سر گجر خان ایریا۔ اے جناب انہاں نی دوئی دکان ہے، نویں کھولی وی نے۔ تے باقی میں تساں کی انہاں نی انٹرویو کرانا۔ ماشاءاللہ بہت اچھی ورائٹیاں اویلیبل ہیں انہاں کول۔ اے ساڑے بہت ہی اچھے خاص بھرا نے۔ تے گجر خان وچ ٹیپ نے وغیرہ نال، بوفر نے وغیرہ نال جو کم کرانا ہے، انہاں کرانا ہے۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ سناؤ۔ ماشاءاللہ اگے میں اپنے سنگیاں دوستاں کی دوئی دکان وی دسی تے اے وی دکان ہن میں دو دکاناں نے، اے کیڑی جگہ اویلیبل ہے؟ تساں خاص اپنی سر، اے دکان ساڑی جیڑی ہے جبر اڈے وچ ہے۔ اس کی جبر اڈا آکھیا جانا، بس سٹینڈ وی آکھیا جانا، جنرل بس سٹینڈ وی لوک آخنے تے جبر اڈا وی آخنے۔ جی، ٹھیک ہے۔ دکان نمبر 92، ایک ساڑی اسد علی کار ٹیپ سینٹر، تے پرانا ناں جیڑا اس نا بابا شاہ سفیر زیدی آٹو ڈیکوریشن، شاہراں کی تے ہر بندہ جاننا ہوئے۔ ٹھیک ہو گیا؟ جی، جی۔ او وی دکان جیڑی ہے اساں کول اس ٹائم اساں اس وی استعمال کرنے پے ہاں۔ تے ایک اے دکان ہے، دکان نمبر 79، اسد علی کار ٹیپ سینٹر۔ جی، ٹھیک۔ دو دکاناں ساڑیاں ہیں۔ تیسری دکان اساں نی شیل پمپ گجر خان وچ جیڑا ہے، اس نے پار سامنے میاں آٹو مارکیٹ ہے، اس نے اندر اسد علی کار ٹیپ سینٹر ناں نال چلنی پئی۔ تین دکاناں ہک ہی ناں سے چلنیاں پئی ساڑیاں گجر خانے وچ۔ ماشاءاللہ، تساں کیا کوئی بوفر وغیرہ، ٹیپ وغیرہ تے اور کوئی اس تو علاوہ اور کیا کوئی کم کرنے ہو یا انہاں نے؟ اساں گڈیاں وچ سسٹم وغیرہ لانے آں، بوفر، ٹیپ، سپیکر، ایمپلیفائر، اج کل اینڈرائڈ پینل چلنے پے بہت زیادہ، ٹسلے چلنے پے بہت زیادہ، لوگ او لانے۔ دوسرے نمبر پر اساں ہن نواں کم شروع کیتا ہوا ہے، کیری نا تے سوزوکی نا فی الحال اساں شروع کیتا ہوا ہے، کیونکہ او ڈبل ڈور گڈی ہونی ہے، تے انہاں نیاں اساں جیڑیاں باریاں انہاں کی پاور ونڈو وی کرنے آں۔ جی، ٹھیک ہو گیا۔ ٹھیک۔ پاور ونڈو سے مطلب اے ہے کہ اساں بٹناں اپر، شیشے اپر تھلے جیڑے ہونے وے، جس طرح کاراں نا سسٹم لگا اسنا، او اساں کیری وچ تے سوزوکیاں وچ لائی کے دینے آں۔ ٹھیک ہو گیا۔ ڈبل ڈور کم کرنے پے آں، ہلے اساں چواں ڈوراں نا نہیں شروع کیتا کیونکہ نواں نواں ساڑا کم ہے۔ ٹھیک ہو گیا، اساں آخنے آں اس نے ساڑا نام بنی جائے، لوکاں کی پتہ لگ جائے، تے پھر اساں مزید اس ورائٹی آنی کے رکھساں تے اس وچ مزید ہور چیزاں ایڈ کرساں اساں جیڑیاں کہ مختلف کاراں نے وی اساں شروع کرساں گے۔ جی، بہت بہت شکریہ جناب۔ ماڑے سنگی دوستاں نال ہی ہے، جیڑا تساں اتھے اچھو تے انہاں کولوں ٹیپاں وغیرہ نا تے اس لحاظ نال جیڑا کم انہاں کولوں کراؤ، اساں وی اپنی گڈیاں نا اتھوں ہی کرانے آں۔ الحمدللہ کافی عرصے تو، تے میں چلو اپنے سنگیاں دوستاں کی انہاں نا جیڑا نا تعارف کرائی اوڑاں تے باقی میں اے آکھساں بھئی ماڑے کی اے نہیں ہونا ہوے کہ سسٹم تساں ٹھیک ہے ماڑے کولوں لواؤ، ٹھیک ہو گیا، اے تے روزی رزق نصیباں نی گل۔ ظاہری گل ہے تے اللہ تعالیٰ نے طرفوں جس نے نصیباں چ ہونا اس کی جائی کے لبنا، اس نے ساڑی کوئی ٹینشن پریشانی نہیں ہونی ہے سسٹم کتھوں لگا وا۔ لیکن جیڑا بھی کم کرنے آں پوری ایمانداری نال کری دینے آں۔ ہاں، سسٹم اگر تساں نا لگا ہوا جتھوں مرضی ہے، چاہے تساں گجر خانوں لوایا ہوا ہے، پنڈیوں لوایا، صدروں لوایا، جتھوں مرضی ہے لگا ہوا، گڈی پہلے لگا تساں لوائی کھاندا۔ سسٹم اگر نہیں بجنا پیا، ٹھیک ہو گیا، تے تساں اچھو اتھے، تے تساں کی تساں والا سسٹم بجائی کے دینے نا میں دعویٰ کرنا وا کہ میں انشاءاللہ او سسٹم بشرطے کہ چلنا چاہینا وے، چلنا صحیح ہونا چاہینا وے، تے بجانا ماڑا کم ہے۔ میں تساں کی بجائی کے دیساں سسٹم، اتنا بجائی کے دیساں کہ ماڑے سوں بعد تساں کسے دکانے جائی کھلی اے نہ آکھی سکن کہ یرا سسٹم گڈی لگا تے بجنا نہیں پیا۔ ٹھیک ہو گیا، مکی اللہ تعالیٰ جتنا ہنر دتا، جتنی سمجھ دتی، اس نے مطابق میں انشاءاللہ تساں سسٹم بجائی دیساں۔ تے انشاءاللہ تساں کی کسے دکانے جوگا نہ چھوڑنا لگا پہ تساں کسے کول کھلی کے سسٹم سیٹ کراؤ ماڑے کول۔ بہت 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 شکریہ جناب۔ انشاءاللہ تساں اتھے اچھو تے بھاویں تساں ماڑا ناں دسیا چودھری توحید نے حوالے نال وی انشاءاللہ تساں کی مزید ڈسکاؤنٹ وی ہوسی۔ انشاءاللہ ڈسکاؤنٹ وی ہوسی ہے، ریٹ وی انتہائی مناسب، کیونکہ اساں مارکیٹ وچ بیٹھے ہیں، اساں پہلے ہی اپنے ریٹ انتہائی مناسب رکھے ہوئے۔ ٹھیک ہو گیا، تے کم جس ویلے کری کے دینے آں تے پوری تسلی نال کری کے دینے آں۔ ٹھیک ہو گیا، باقی روزی رزق نصیباں۔ ظاہری گل ہے، او بس۔ الیکٹرانکس ہے، گھاٹے وادھے لگے ہونے۔ اگر کسے بھائی کی ساڑی وجہ سے نورا وی ہونا تے او ساڑے کول اچھے، ساڑے کی نورا کرے، انشاءاللہ اساں اس نا نورا وی دور کرساں۔ ظاہری گل ہے۔ بہت بہت شکریہ جناب، بہت بہت مہربانی۔ انشاءاللہ سر، تھینک یو۔ اسے طرح اچھے، اللہ پاک تساں رزق برکت عطا کرن۔ جناب، بوفر شوفر سیٹ کرائی رہے ہیں، تے ہن اگے گلیانے آئے ہوئے ہیں، اتھوں اگے سبزی منڈی جانا، سبزی گھننی۔ تے فی الحال 1 نا ٹائم ہوئی گیا، تے ہن اتھے اللہ دین آیا، اتھوں کھائی پی تے فیر اگے نکلساں۔ اے جناب اللہ دین آلیاں نی مینیو۔ تے ہن اساں آرڈر کرساں۔ میں چلو سنگیاں دوستاں نال مینیو شیئر کریے۔ تے ہوم ڈلیوری وی کرنے۔ اے جناب ساڑی میل آئی گئی، تے جس نے چ اساں شوارما، زنگر برگر تے پیزا آرڈر کیتا۔ پیزا اساں نارمل ہی رکھیا، پیزا اساں میڈیم ہی رکھیا۔ تے فیر تساں چیز چیک کری سکنے ہو، کتنی چیز ہے۔ تے ماشاءاللہ اچھا ٹیسٹ ہے انہاں نا۔ اساں اچھنے رہنے آں۔ کئی سنگی دوستاں نے وی کھانے کھانے نال ویڈیو بنا، او جناب اساں کھاساں تے ویڈیو کس طرح بناساں؟ تے لہذا انشاءاللہ اگے نال نال تساں نال ویڈیو ایڈ کرنے رہساں، تے نال جڑے رہیو۔ اے جناب گجر خان سبزی منڈی آئی گئے ہاں۔ اے اگے گلیانے والی ہول سیل منڈی ہے، بہت ہی رعایت ریٹ پر سب کچھ ملنا ہے اتھے۔ ہول سیل دکاناں بھی بہت نے۔ گجر خان بھی سبزی منڈی ہے بازار وچ بھی، پر اس تو زیادہ رعایت پر اتھے تساں کی سامان لبھی جاسی۔ او بھی اتھوں ہی کھڑی تے اتھے بیچنے۔ اتھے بوریاں نے حساب سامان ہے۔ تے اساں اکثر زیادہ تر اتھوں ہی سبزی کھڑنے آں۔ ٹماٹر کسے لائے نے؟ اے جناب گجر خان انٹر ہوئی گئے، ہن مین بازارے جاساں۔ اگے سبزی منڈی والے پاسے دکان ہے، جتھوں سپریاں وغیرہ گھنیاں۔ اج موٹے مٹھے ہونے نے موٹے۔ اے جناب گجر خان سبزی منڈی، جیڑی گجر خان شہر وچ ہے۔ ہاں، ٹماٹر 120 نے۔ ملوک، ہاں، ملوک تیار ہو رہا۔ اے جناب دکان ہے جتھوں دوائیاں وغیرہ گھندیاں نے تے ظہور ہے تے بہت رعایت ریٹ پر اتھوں دوائیاں لبھنیاں نے۔ باقی وی تھے نے، پر اتھوں بہت رائٹ ریٹ پر دوائیاں لبنیاں نے۔ تو کس طرح مارنیاں، او سارا طریقہ جدوں مارساں تساں کی نال ایڈ کری ویڈیو بنائی دسیو۔ اے جناب سوہنا گجر خان نا ویو کرو۔ اسے طرح جناب چینل ماڑے کی سپورٹ کرنے رہیو، مزید اچھی اچھی ویڈیو مانو، چینل کی سبسکرائب کرو، بیل آئیکن بٹن کی پریس کرو۔ تے اج نا ولاگ بہت زیادہ ہوئی گیا، تے انشاءاللہ جلے سپرے وغیرہ کرساں، اس نے وچ سپرے کس طرح مارنی، کیا چیز کس طرح ایڈ کرنی، او سارا ڈیٹیل ایڈ کری اوڑساں۔ تے پچھلی الیکشن آلی ویڈیو وی میں پوسٹ کیتی وی، جس نے اساں ووٹ پانے تے گئے ساں، تے سروساں بند سے، جس وجہ نال کافی بندے نہیں واچ کری سکے۔ تے او وی جائی تے واچ کرو، تے او وی ماشاءاللہ بہت اچھی ویڈیو ہے۔ تے اللہ حافظ۔